واري ان سپاهيء اڄ آئون چالان ڪري ڇڏي ته اڄ به منهنجي پٽ کي چيس مان رات اغوا ڪري آيس ماري ڇڏيندس گهر مان کڻي ايندومانس. هن قرآن ۾ به تون انصاف ڏي تون هن نويد لاڙڪ کي سمجهائي وڃ. بيت القرآن. جي اڄ سوڀودرو شهر جي رهواسين غلام حسين ملاح، عمران علي ملاح، فياض ملاح ۽ ٻين قرآن پاڪ مٿي تي کڻي پريس ڪلب سوڀودرو پهچي احتجاج ڪيو. ان موقعي تي پيرسن غلام حسين ملاح روئندي زارو قطار روئندي دانهيندي چيو ته قرآن پاڪ جي صدقي مون سان انصاف ڪيو، سوڀودرو ٿاڻي جي پوليس اهلڪار نويد لاڙڪ اسان غريبن خلاف رڻ ٻارائي ڏنو آهي، اهي منهنجي ٻچن عمران ملاح ۽ فياض ملاح کي جتي به ڏسي ٿو بلا جواز تشدد جو نشانو بنائي ٿو، اڄ به بيگناهه تشدد ڪيو ۽ چوي ٿو توهان منشيات فروشر آهيو، جڏهن ته اسان منشيات وڪرو ڪندڙ نه آهيون. هن کان اڳ به عمران ملاح کي ڪوڙي ڪيس ۾ چالان ڪرايو هو. متاثرن I G Sindh, D I G Sukkur, S S P Khairpur کان مطالبو ڪيو ته بيگناهه تشدد ڪندڙ پوليس اهلڪار خلاف ڪارروائي ڪري کانئن انصاف ڪيو وڃي ۽ تحفظ ڏنو وڃي. اورنگزيب پيرزادو. منهنجي پٽ کي اڳ به نويد لاڙڪ ماريو سپاهيء اڄ آئون چالان ڪري ڇڏي ته اڄ به منهنجي پٽ کي چيم مان رات جو اغوا ڪري آيس ماري ڇڏيندس گهر مان کڻي ايندومانس. هن قرآن ۾ به تون سان انصاف ٿئي تون هن نويد لاڙڪ کي سمجهائي وڃ. بيت القرآن.